السلام علیکم دوستان محترم، بعد از چند دیره کد شمو باز مخاطب استم و باز د تروی دیجیتل میڈیا که استه فیس تو فیس درو گپ موکیم. دوستان محترم، امروز کنجگه یک نو ویدیوز یا نو ولاگ پیش شمو آمدم، در خدمت شمو چند تجربات زندگی ره می‌خوایم عرض کنم. اول امی که انسان وقتی که از یک جای د دیگه جای مایگریت مونه یا موو مونه، بس د او دوران که استه تو یک گلوک مشکلات فیس مونی. مثلاً اول امپورټنټ چیز که استه منی زندگی انسان، اقتصاد انسان استه که انسان اقتصادی طور پر چقدر مشکلات فیس مونه و دره. وقتی که مثلاً تو از افغانستان یا از پاکستان یا از ایران یا از اگو ملکای دیگه وقتی که تو موو مونی، ای چند چیزا استه. خب، امی تر استوری از ما، امی تر امروز ولاگ از ما درباره امزی چیز استه. خب، وقتی که ما د ای ملک آمدم، د ای ملک استرالیا، کنجگه فامیلی خو که آمدم، صحیح خاندو ره خوش درم، خاندو ره خوش داشتم و هنوزم خاندو ره خوش درم. بس که آمدی منی ازی ملک، منی زندگی انسان یک گلوک چیزای نو استه، یک نو سیستم، نو قانون استه که انسان منی زو تا که بوره بفهمه تایم می‌گیره. خب، ما آمدم اینجی یونیورسیتی خو شروع کدم. یونیورسیتی لایف از ما امی تر گفته شی که چلیده رهی استه، هنوز درو می‌خوانم و د ای دوران که استه، از خاطر کرونا وایرس یونیورسیتی های مو بند شد و د ای دوران وقتی که یونیورسیتی های مو بند شد، ما گفتم یار د خانه شتو بی‌فایده یا بیکاره. بس ما چی کار کدم؟ ما تقریباً یک 6-7 ماه رفتم کنجگه یک کمپنی که کمپنی از خود قومایه، آزرگویه اور امی تر تولا رشته دارایه. رفتی مثلاً کار کدم، یا کنجگه مادرم که زیاد رشته دار اونا. رفتم کار کدم، کاری تایل که نام شم د بک‌گراوند کمره شمو ره نشان میده، South Australian Tiling, all about tiling استه اینا. کاری تایل کدم یک چند دیر و امروز ولاگ هم که استه، ما از این گفتم درباره ازیه که چند دیر رفت کزنا کار کدم و کزنا یک گلوک چیزا یاد گرفتم، خصوصاً د منی ازی ملک هر روز بور بیا، قانون ترافیک شی ره بفهمو، قانون مثلاً منی ازی مردم، منی ازی جامعه، منی ازی سوسایتی زندگی کردن امی تر. و بس د ای باره کم کار که یاد گرفتم، بس خود مه که استه اونا ره کم کم ریکارد کده رفتم. امی تر مثلاً چند دیره بعد خانه یک رشته داره کم کار امی تر گیر مه آمد، گفت بیا یار امی ره کم کار کو. خب، رفتم خانه شی، کم امو راه رو شی ره که استه تایل کدم برای شی، کم خوش شی آمدک. دین باز بعد خانه دیگه شی بودک، گفت یار تو ماشاءالله کار یاد گرفتی، بیا امینا ره که استه گراوت کو. خب، گراوتینگ چی استه؟ اینالی موری پیش منی ویدیو مینگرنی که گراوتینگ چیز استه و ما شمو سپورت شمو می‌خوایم و ویدیو ره ضرور توخ کین، تا آخر توخ کین. انشاءالله خوش شمو مایه که یک استودنت لایف د منی ملکای استرالیا چقدر جد و جهل می‌خوایه. د منی هر جای که استودنت انسان زندگی مونه، باره شتو جد و جهد مونی که ما اقتصادی هم که استه کمک شونم تا که فیس خو جمع کنم، تا که استه برای خو یک معاش کنم، آسته آسته به قول بزرگا و آسته آسته که استه ما بلخ توجه بیدم. پیش زندگی استه، یک گلوک مجبوریات انسان استه، انسان نمی‌تنه او چیزا ره که استه باره شی رسیدگی کنه، بیرسنه، انوست کنه بله شی. انسان چند دست شی تنگ استه. خب، اینالی پیش منی ولاگ مینگرین، پیش منی ویدیو مزید که یک مثلاً کنجگه خاندو ساتھ ساتھ تو باید چیکار کنی که تو شوق خو ره هم پیش ببری و یک هنر هم یاد بیری. And all about که استه ما تشکر از کمپنی ره مونم، تشکر از دوستا، قوما، رشته دارا، یک انسان خوب که مثلاً که انسان دست شی روز اول می‌گیره، کار یاد میده. و همیشه انشاءالله هر جای باشم، گفته شی که در دعای خو یاد میلم تمام دوستا ره استه. انسان همیشه وقتی که روز اول یک دست انسان می‌گیره، انسان باید مدیون از او باشد. خوبی بدی هر انسان داره، شوخ ناشوخی هر انسان استه منی شی اور هر انسان از خود کمیا چیزا داره. همو طرح ای بنده ناچیز هم از خود بسیار کمزوریا داره. بوری پیش، امو ویدیو ره بینگرنی، بعد بخیر انشاءالله بس موری کم گوای. خب دوستا، امیدوار استم که ویدیو خوش شمو آمده باشد و یک سپورت شمو ره ده کار دارم که ضرور چینل مره سبسکرایب کنین، چون یک استودنت استم اور می‌خوایم پیش پیش مزید شمو ره مزید انفارمیشن بیدم در باره زندگی، یک پرکتیکل لایف که انسان چقدر باید سیریس باشد در منی زندگی خو. و انشاءالله اول از خدا ره مزید شمو ره کنج خوب خوب کانتنت در خدمت شمو مایم. ضرور زیاد شمو چینل مره ضرور سبسکرایب کنین و کد فامیلی خو هم شیر کنین و چون کانتنت از ما همیشه کوشش مونم، زیادتر کوشش مونم که فامیلی کانتنت باشد. و پناه شمو ره گفتیش که از خداوند می‌خوایم، شمو ره به خدای بزرگوار که می‌سپارم. هر جای باشین خوش باشین، سلامت باشین، در یاد خدا باشین و زیاد شمو ره دیگه ونس اگین چینل مه سبسکرایب کنین. والسلام.